بعد بله برد داره ابا هی ناسیک نه داستی بیا بعد بله برد دارم علی بابایی لکه مکن نه ایران یه
اینا چی؟ علی Şimdi arkadaşlar. نه بابا اینا که Dobra. علی سیزنی بسم الله رسید بو پسم کرام بخرشون Maman. Zeker. تو شنج بستم رم تش چی؟ طوری نیست برو پشت خیلی گینی دست نشسته دست سیاه دست نشسته سیاه خراب دست نشسته پشت طوری خواهی نگاه نون
Tamam. Detaylı bir şey.
وای بیا دو سیزه میاد پوته داره ما علی علی بابایی وای بخیر شو بیاد ایزا داری خود پاشو کنی؟ یکم رو طرفتر رو با شوشیدی نبوی علی یکم رو طرفتر در بزنم بابا آه بیا بخر ما به دستنام شوشیده تو پاکش کن یه خوردم به مهانی تا بخره من بیکارم ها واسه یه پته هم بیا بابا یه دوشتی یکم بیا به مهانی بخره هیچی نخر بابا دوش دارم صبح خوام برم عیده بابایی صبح خوام برم شهر علی ها دارم رسیده همه چی بارم سیب کردم صبح میخوام شهر برم آجلم بیا آجیل تا ها باشه صبح تعطیلن عیده یارم شو کی نمیارم بابا فاطیما نبیا آجیل فاطیما ها باش فردا برم شهر شهر پوشم شو سالونه و زرک زرک مایی وای بریدو سیگنه جایی مامانی بیا
Keçi. Halim. Halim. Beta keçi takımlar verir diyor. Keçi de beta eğitimler verir. Beta keçi takımlar verir. Keçi takımlar verir. Ready, Bo? Hadi. Let's see, Bo. Ready? Bana tırtı geldim.
Hey! يغسل. Mama ni bio. Ha, bu var bir, bu var bir. Bırak.